السلام عليكم ورحمة الله، أهلا بكم في باقي حل إكزام نمبر 3 من المعاصر. هنبدأ من question number 31. An electric current intensity 10 ampere passes through one of two adjacent coils. When this current vanishes to zero, induced EMF generated in the other coil. Oh, okay. يبقى حصل 60 volt induced in the secondary coil. أفهم من كده إن أنا عندي primary coil adjacent to another secondary coil. The induced EMF في secondary coil equals negative N delta phi over delta T equals negative M delta I over delta T. ما تنسوش ده اللي تشينج في الكورنت اللي حصل في البرايمري كويل. اوكي، الانديوزد اي ام اف 60 فولت equals negative M 0.3 rate of a change in current. الكرنت اتغير او كرنت اتغير كان 200 امبير بقى بزيرو، يبقى final minus initial في تايم مقداره قد ايه؟ اوفر دلتا تي. كده بقى عندي خلاص نيجاتيف 10 في نيجاتيف بقت بوزيتيف 10 تايمز 0.3 فيطلع ب 3، يبقى دلتا تي ايكوالز 3 اوفر 60 اللي هي بتساوي 1 over 20 هي 0.05 seconds. In which of the following cases the arrow represents the correct direction of the electric current through resistance between two points A and B. طبعا الكرنت بيفلو from point of high potential to point of low potential، يبقى الوحيدة اللي ماشية معايا A 10 volt B 2 volt، فالكرنت ماشي from high potential to low potential. make sense. an ideal transformer، يبقى ideal transformer يبقى الافشنسي بتاعته ب 100%، يبقى الباور ان بتساوي الباور اوت. اوكي، used to light a bulb 120 volt 40 watt. If the potential difference between the terminals of the primary coil of the electric transformer 180, so طبعا في الحالة دي يبقى احنا بنقول ايه؟ VP over VS equals MP over NS. ال VP ال primary 180 over ال VS عشان شغل لمب 120، فيبقى MP over NS equals 0 مع 0 على 3 فيها 4 على 3 فيها 6 على 2 فيها 3 على 2 فيها 2، يبقى أصبحت MP على NS equals 3 over 2. الله، أمال الـ IS على IP هيساوي مين؟ الـ IS على IP، يعني VP على VS يساوي MP على NS اللي بتساوي IS على IP، هتساوي مين؟ 3 over 2. يبقى الـ IP على الـ IS 2 over 3، وبناء عليه تبقى الإجابة بالشكل ده. Okay, next. When 18 identical lamps, each of power 18 watt, are connected in parallel with source 120 volt, then the current passes in the source is equal to. وبناء عليه ايه رأيكم الاول؟ هما connected in parallel كويس مع بطارية او source 120 فولت، يبقى كل واحدة 120 والباور بتاعتها 18 واط، P equals VI، يبقى كل لامب الباور
18 equals الفي 120 times I. فيبقى current في كل lamp equals 18 over 120. فيبقى 18 over 120 فتطلع بتساوي 0.15 ampere. طب يبقى التوتال كارنت قد ايه؟ يبقى كأن انا معايا 18 لامبس كونكتد ان بارلل، الارم الواحد فيه 0.15، يبقى الاي توتال بتساوي 18 لامبس تايمز 0.15 عشان اجيب التوتال كارنت تايمز 18، فتطلع بتساوي 2.7 امبيرز. 2.7 امبيرز. نيكست. In the opposite figure, when the switch K is closed, the sensitivity of the device, okay, مع بعض واحدة واحدة كده. ده ammeter, modified galvanometer عشان يديني ammeter, RS equals IG RG over I minus IG. ال RS quarter R اللي هي 0.25. IG ال RG ب R over I minus IG. نطير ال R مع ال R ونعمل cross multiplication، بقت I minus IG equals 4IG. يبقى ال I بتساوي 5IG. يبقى ال IG بيساوي كام؟ 1 over 5 I. يبقى أقدر أقول إن الكرنت اللي يقدر يقيسه الأميتر الجديد 5 times the original value of current. يبقى معنى كده إني زودت الرينج 5 مرات، يبقى قللت السنسيتيفيتي ل 1 over 5 اللي هي 5th بالشكل ده أيها الناس الجميلة اللذيذة. Next. The opposite figure shows straight wire of length 50 centimeter. في هنا حتة قذرة كده في الكلام نخلي بالنا منها. That carries electric current 2.5 amperes. If the wire is inclined on a uniform magnetic field of flux density 0.2 tesla. So every 1 meter of the wire is affected by magnetic force. مقدارها قد ايه؟ الفورس بتساوي B I L sin theta. Theta is the angle between magnetic flux density and the wire. يبقى الفورس بتساوي B، قيمة الفلوكس density 0.2 والكرنت 2.5. length الواير 1 متر، مش هاخد 50 سنتيمتر لأن هو عايز الفورس acting on just 1 متر. sin 40. وبناء عليه بالكالكليتر هتطلع الإجابة 0.32 نيوتن. A wire of resistance R has been drawn so that the length increased by 3 times. So the resistance. أول ما أسمع كلمة drawn أبقى واخد بالي من حاجة مهمة جدا، إن volume remains constant. يبقى الفوليوم في الحالة الأولى بتساوي الفوليوم في الحالة الثانية. يبقى area of base times height بتساوي area of base times height. Okay. So its length increases 3 times. يعني لو ال L هنا، هنا بقت 3L، وهنا دي A1 وهنا A2. أفهم من كده إن A1 over A2 equals 3L over L اللي هي 3 over 1. طيب و A2 على A1 بتساوي 1 over 3. شكرا. بس هو عايز الـ resistance. أرجع بقولي R1 over R2 equals L1 over L2 لأن الـ resistance directly proportional مع length و inversely proportional with cross sectional area. L1 بـ L، L2 بـ 3L times.
A2 over A1 ب1 over 3 فتطلع 1 over 9 بتساوي R1 over R2 يبقى ال R2 بتساوي كام؟ 9R يبقى ال R2 equals 9R. Next. Which of the following cases could happen in the opposite circuit? في ال opposite circuit خلي بالكو ال positive فالcurrent هيفلو هنا لأنها connected forward لكن الcurrent مش هيفلو في الأرم اللي فوق. أفهم من كده إن only lamp A glows up. Next. An ohmmeter of total resistance دي اللي هي الار ان اللي هي مجموع الريزيسترز اللي جوه بتاع الاوميتر equals R node contains battery VB that has neglected internal resistance. When unknown resistance R has been connected between the terminals of ohmmeter, the pointer deflects to 1 over 5. يبقى لما الكرنت جه 1 over 5 افهم من كده ان الار توتال بتساوي كام؟ 5 تايمز ار ان. يبقى الانترنال التوتال ريزيستنس زادت خمس مرات. طيب الار توتال اللي هي مين؟ ار اد بلس ار ان ايكوالز 5 ار ان. يبقى الادد ريزيستنس بتساوي 4 R in, R in اللي هي R node. يبقى إذن ها يبقى بيقول لي إيه when unknown resistance R يعني added resistance R بتساوي 4 R in. أفهم من كده إن ال R in بتساوي كام؟ ها R over 4. يبقى ال R in بتساوي R over 4. تمام؟ The decimal number which is equivalent to the binary كذا. طيب نمسك الباينري الاول نعد كم ديجيت 1 2 3 4 5 6 يبقى اقول 2 باور 0 2 باور 1 2 باور 2 2 باور 3 2 باور 4 2 باور 5 اخر 2 باور 5 لان هما 6 ديجيتس وانا بادئ بكام ب 0 وبعدين اول ديجيت 0 تايمز 1 تايمز 0 تايمز 1 تايمز 0 times 1 واعمل بلس ما بينهم بالشكل اللي حضراتكم شايفينه. اي حاجه في 0 ب 0 2 باور 1 ب 2 بلس 2 باور 3 ب 8 بلس 32 فتطلع بتساوي كام؟ 42 ايها العظماء 42 فيبقى الاجابه 42. وكده أول 10 أسئلة في السيشن بتاعت النهاردة خلصناهم من question 31 لحد question number 40. نخش على 10 أسئلة تانية. يلا معايا. سوري. Three identical capacitors have equal capacitance, each of them C. When they are connected to an AC source, its capacitive reactance. They are connected in a series. يبقى لو بتسأل على الإكس سي يبقى هي ريزيستنس يبقى الإكس سي 3 إكس سي لكن الكاباسيتور لما يبقوا كونكتد إن سيريس فيبقى قيمة الوحدة على عددهم لو عايز أجيب التوتال كاباسيتنس فيبقى الإجابة لتر بي التوتال كاباسيتنس قيمة الوحدة على عددهم يبقى سي أوفر 3 ولكن هما الثلاثة كونكتد إن سيريس يبقى إكس سي بلس إكس سي بلس إكس سي تطلع 3 إكس سي وبناء عليه 41 إجابتها letter B. السؤال ده جميل وموجود في أكتر من كتاب فخلينا نبص عليه. بصوا معايا. هنعمل redraw واحدة واحدة. بصوا لي. الأول في الريدرو أنا معايا 12 فولت ومعايا 2 فولت فيبقى الباتري أقدر أسبستيتيوت بباتري مقدارها كام؟
10 فولت بالشكل ده الأول. تعالوا معايا كده بقى واحدة واحدة. بصوا بقى، النقطة دي عليها من هنا لهنا دواير، فينفع ألم النقطة دي وأجيبها هنا تحت كده، ألم النقطة دي وأجيبها كده، بقت الفور والفور كونكتد إن بارلل، أشيلهم وأحط بدلهم كام؟ 2 أومز. خلي بالكم 2 أومز. والبطارية هتمسك مع النقطة دي، ما هي النقطة دي هي النقطة دي هي النقطة دي، فكأن الباتري ماسكة مع النقطة دي، وهنا يبقى ده ادي 2 أومز، واحط ال 2 أومز اللي فوق اهي، وتحت 1 أوم. ركزوا معايا. وهنا بقى بصوا لي، من النقطة دي للنقطة دي ده واير ملوش لازمة، يبقى اضم النقطه دي على النقطه دي، اصبحت ال6 وال6 كونكتد ان بارلل، فيبقوا كام؟ ب3 اومز. وتيجي البطاريه تمسك في انهي نقطه؟ في النقطه اللي فوق بالشكل ده. كويس، شكرا. تعالوا لي بقى، بقى الكرنت جاي منين؟ جاي من هنا اسمه اي، جه عند النقطه دي بقى هنا اسمه سي اي 1، وهنا فوق اسمه اي 2. افهم من كده ان ال 2 وال 2 they are connected in series ب 4 اوم، وال 1 وال 3 connected in series ب 4 اوم، ال 4 وال 4 connected in parallel اشيلهم واحط بدلهم 2 اومز. هو بيسال على الكرنت. اوكي، اي بتساوي في بي اللي هي 10 over 2، فتطلع بتساوي 5 اومز. كل الكلام ده في العبيط، اهم حته اللي في الاول، ان انا شفت دي وده واير، لميت النقطه دي مع النقطه دي جبتها هنا، اصبحت الفور والفور كونكتد ان سيريس، شلتهم وحطيت بدلهم 2، وال6 وال6 لميت النقطه دي هنا، جبت النقطه دي هنا، فاصبحت ال6 وال6 ب3، والبطاريه ماسكه في النقطه دي، يبقى البطاريه ماسكه في النقطه دي هنا وماسكه في النقطه دي هنا. اوكي، بعد كده كل الكلام سهل. نمبر 43، A coil of cross-sectional area 200 centimeter square whose number of turns 100 is placed between the poles of a strong magnet where its plane perpendicular to magnetic field of flux density flux lines. If the flux density decreased uniformly by rate 10 tesla per second, then the average induced EMF. يبقى الـ average induced EMF equals negative N delta phi over delta T، اللي بتساوي negative N delta B في الـ A over delta T. يبقى equals negative الـ N ب 100 لتشن الـ flux density B over T بتساوي 10، والاريا 200 times 10 to the power of negative 4. أقدر أقول أنا معايا الصفرين دول، الأربع صفار دول هيتغيروا 10 to the power of negative 4، فبقى عندي كام؟ فبقى عندي negative 20 volt. أو تمام، هو قال لي decrease، قال لي ديكريس، فالمفروض ان هنا ديت اللي تشينج في الفلكس احط له نيجاتيف، نيجاتيف تايمز نيجاتيف، فتطلع بكام؟ بوزيتيف 20 فولت، لان هنا ده بيديكريز، يعني كان برقم كبير وراح لصغير، يبقى اللي تشينج في الفلكس بالنيجاتيف لما اجيب فاينل ماينس انيشال يبقى نيجاتيف تايمز نيجاتيف، فيطلع بالبوزيتيف، وبناء عليه فهتطلع الاجابه لتر دي. As a value of multiplier resistance of voltmeter increases. على طول ده سؤال عدى علينا 7000 مرة. The accuracy of the device in measuring potential difference increases. A group of identical capacitors each 2 microfarad. Okay. يبقى الاثنين دول 2 microfarad connected in series تطلع بواحد. وهنا ده واحد. وهنا ده واحد. لأنه connected in series.
الواحد والواحد والواحد كونكتد ان بارالل، يبقى اذا السي توتال بتساوي 3 مايكرو فاراد. جميل. بوتنشال ديفرنس في ايكوالز 60 فولت. انا عارف ان كيو ايكوالز سي في، مع ان ثانيه واحده بس، مع ان ما كانش كل ده لازم، لان هو عايز ايه؟ ها، هو عايز سو ذا كوانتيتي اوف ذا اكيوميليتد تشارجز اون وان بليت. طيب ما هم كونكتد لبطاريه 60 فولت، يبقى هنا 60 فولت وهنا 60 فولت. كويس، هاخد في الارم الواحد 60 فولت. طيب والسي الواحده في الارم الواحد الكامله، احنا قلنا الاثنين والاثنين كونكتد امبير بتطلع بواحد، يبقى الكيو الكليه بتساوي كام؟ يبقى كيو الكليه في الارم الواحد هتطلع ب 60 مايكرو كولوم، ب 60 مايكرو كولوم. يبقى اذا الارم الواحد هيطلع عليه التشارج بال 60 مايكرو كولوم، ولانهم كونكتد ان سيريز فالتشارج هنا ب 60 مايكرو كولوم والتشارج هنا هتبقى ب 60 مايكرو كولوم. اوكي، ذا اوبوزيت فيجر، ذير ار تو فيري لونج بارالل وايرز اكس اند واي، سو ذا ديستانس اوف ذا نيوترال point away from wire X equals، مبدئيا النيوترال point مستحيل تكون in between them، النيوترال point somewhere outside of them، لأنهم two wires carry current in this in opposite direction. يبقى والنيوترال point أقرب للواير الأقل في الكرنت سينها هنا. عند النيوترال point الflux من الأول magnetic flux density equal magnetic flux density من التاني، يبقى mu times 3i over 20 centimeter plus d equals mu i over d. جميل، مع السلامة، مع السلامة، خلاص. فيبقى هنا 3d equals 20 plus d، ودي دي هناك، يبقى 4d، صح كده 20 plus d، يبقى 2d equals 20. يبقى الدي نفسها بتساوي كام؟ ها، يبقى الدي بتساوي 10 سنتيمتر، اوعى تنسى. يبقى انت جبت الحته دي ب 10 سنتيمتر. هو بيسال على ايه؟ على المسافه من اكس، يبقى من اكس هتبقى بكام؟ ب 30 سنتيمتر، 30 سنتيمتر ايها العظماء. اوكي؟ Just a moment please. اوكي. Next. Which of the following factors control the rate of electrons emission from metallic surface when the surface gets exposed to incident photons that have wavelength less than the critical wavelength؟ طالما اقل من الكريتيكال فريكوانسي، كريتيكال ويفلنث، يبقى ايه اللي هيحصل؟ يبقى able to emit electrons. طيب هو بيسال which factors control the rate of emission، عدد الالكترونات اللي طالعه. يبقى اذا عدد الالكترونات اللي طالعه بتعتمد على intensity of photons، ال intensity of photons. An induction coil is connected to a battery 48 volt whose internal resistance neglected. Battery. يبقى أنا كان معايا coil connected ببطارية. جميل قوي. 48 volt. Neglected internal resistance. فالcurrent اللي مشي كان ب 6 امبير. على طول اجيب قيمه الاوميك ريزيستنس بتساوي في اوفر اي، يبقى 48 اوفر 6 فتطلع بتساوي قيمه الريزيستنس 8 اومز. جميل. يبقى نخلي بالنا من الفكره دي، لما يبقى عندي اندكشن كويل اند كونكتد ويز باتري، فهو مديك المعلومه دي عشان تجيب قيمه الاوميك ريزيستنس. هعمل ايه بقى؟ replace the AC source of frequency 50 Hz and voltage 100 volt
A current intensity 5 ampere passes. جميل قوي. لما وصل بقى ب alternative current فجيب ال impedance بتساوي V over I. ال V بكام؟ ال V ب 100 وال I ب 5 amperes. فتطلع ال impedance بتساوي 20 ohms. يبقى دي ال impedance اللي هي total resistance. كويس. دلوقتي هو عايز بقى اما اجي ارسم بالشكل ده ابقى واخد بالي هنا قيمه الاوميك ريزيستنس بتساوي 8 اومز وهنا قيمه الامبيدنس بتساوي 20 اومز يبقى انا محتاج مين الاول اجيب الاكس ال اوكي فتصبح 400 بتساوي 64 ماينس اكس ال سكويرد فتطلع الاكس ال بتساوي سكويرد بتساوي 400 minus 64 فتطلع ب 336 منها تبقى ال x ال بتساوي root answer فتطلع ب 4 root 21 دي ال x ال هو مش بيسأل على ال x ال هو بيسأل على ال طبعا احنا عارفين ان ال x ال equals 2 by new ال يبقى ال ال equals x ال over 2 by new يبقى الرقم اللي طلعناه divided by 2 times 3.14 times الفريكوانسي هو مدهوني ب 50 فتطلع 0.058 اللي هي الابروكسيميت فاليو بتاعتها اوكي 0.06 هنري جميل next According to Bohr's model, if the wavelength of the wave associated with electron motion in one of energy levels of hydrogen atom is كذا. احنا نعرف generally ان ال n lambda بتساوي 2 by r. فال wavelength بيساوي by r. يبقى n by r بتساوي 2 by r. ايه رأيكم؟ نطير دي. مع دي اصبحت ال n بتساوي 2 يبقى انا في السكند انرجي ليفل اللي هو ال L انتوا عارفين K L جميل question 50 والسؤال الاخير في المجموعه الثانيه للنهارده The opposite figure shows a metal wire AB of length 2 meter The wire is moving in plane of the page in a uniform with a uniform velocity 5 meters per second perpendicular to magnetic field. So, an induced EMF مقدارها 0.4 volt generated in the wire. Where the electric potential of A greater than B. خلي بالكوا بقى. خلي بالكوا ان كده يبقى الواير نفسه هيبقى بمثابة بطارية. يبقى انا لو عندي مثلا say لو عندي ريزيستنس بالشكل ده ابقى متخيل ان الكرنت هيمشي من الاي اكسترنالي للبي لان الاي اعلى في البوتنشال ويمشي جوه هنا فروم بي تو اي خلي بالكوا دي تركايه جميل يبقى انت لما تطبق فليمنج رايت هاند رول فتلاقي الموشن لفوق الموشن لفوق اوكي وبعدين الكرنت ماشي from B to A الكرنت from B to A يبقى إذا finally the direction of flux density هيبقى فوق يبقى the direction of flux density upwards جميل اللي هي outward أنا آسف أنا آسف ما يصحش إن إحنا لما نيجي من الصفحة مش هنقول upward هنقول إيه out of the page out of the page كويس وبعدين ال induced EMF epsilon بتساوي B L V ال induced EMF 0.4 بتساوي ال flux density بندور عليه لينس الواير 2 متر والسرعة ب 5 2 times 5 تطلع 10 فيبقى ال B بتساوي 0.04 تسلا لما نرجع هنا يبقى 0.4 تسلا كويس انا عندي الاجابه يا سي يا دي
وبعدين لما هتطبق فليمنج رايت هاند رول على ده وتبقى واخد بالك ان الكرنت جوه البطاريه دي الاي هاي بوتنشال، فيبقى الكرنت ماشي فروم جواها كانها بتبيهيفز از باتري فروم بي تو اي، يبقى ده الكرنت. جميل. والموشن هو مديك الدايركشن اوف موشن اهي، فتعرف ان الماجنتيك فلوكس دنسيتي شود بي اوت اوف بيج، شود بي اوت اوف بيج. اوكي تمام. بصوا كده لو حبيتوا نوريها لكم. خلاص انا عايز ايه؟ الماجنتيك فلوكس دنسيتي اوت اوف بيج، فيبقى دي كده، والكرنت رايح فورس لفوق، ويبقى الكرنت بالشكل ده. يعني حاولوا ان كنتوا تعملوها، لان انا مش هبان في الكاميرا قوي، محتاج ان انا ابقى واقف قصادكم عشان اعملها لكم يعني. اوكي تمام. اخر 10 اسئله. ده سؤال من نماذج الوزاره القديمه. In the opposite figure, three identical bulbs are connected with the battery of internal resistance R small. اوعى تنسى، طالما البطارية لها internal resistance R small هتفرق في كلامنا خالص. When the switch S is closed. طب استني واحدة بس. قبل ما يتكلوز كان اللي خارج من البطارية رايح على لمب سي وبي، كانوا الاثنين كونكتد ان سيريز ايدنتيكال اللامبس، فيبقى الباور هنا بتساوي الباور هنا، لان الكرنت هنا بيساوي الكرنت هنا، والبوتنشال ديفرنس هنا بيساوي البوتنشال ديفرنس هنا. بص بقى، لما كلوز الكي ايه اللي هيحصل؟ اصبح الناحيه اليمين دي والناحيه الشمال سي ار كونكتد ان بارلل، فيبقى التوتال ريزيستنس هتقل، فالكرنت هيزيد، المسروق هيزيد. المسروق اللي هو مين؟ اللوست بوتنشال. فايه اللي هيحصل؟ فالترمينال بوتنشال هيقل. بمعنى لو فرضنا ان سي كانت البطاريه مكتوب عليها 20 فولت في الحاله الاولانيه، دلوقتي مش هتبقى 20، هيبقى 18 فولت. ال 18 فولت دول حبه يمين وحبه شمال. طب كانوا زمان ال 20 فولت يا دوبك على اللمبتين دي، كان دي 10 فولت ودي 10 فولت. لما بقوا 18 فولت بقت دي 9 فولت ودي 9 فولت. فايه اللي هيحصل؟ فيبقى فاينالي البوتنشال ديفرنس يمين قل، وعلى كل لمبه على حده قل، فيبقى الاجابه بصوا لي الديكريسس ديو تو ذا ديكريس اوف ذا بوتنشال ديفرنس بتوين ذا تو تيرمينالز اوف ذا باتري. ما هو البوتنشال ديفرنس بتوين ذا تو تيرمينالز اوف ذا باتري اللي هو التيرمينال بوتنشال لما يقل، فاللي في اليمين قل واللي في اليسار قل. Two solenoids X and Y of the same length, same number of turns, made of copper wires of different cross-sectional areas. الوايرز يعني الوايرز، الوايرز مش السولينويد، خلي بالكم. And they are connected to source of the same voltage. If the ratio between magnetic flux density in the middle B of X على B of Y is كذا. طب تعالوا لي أقدر أقول إيه؟ B of X على B of Y بتساوي ميو أي إن أوفر L divided by يبقى تايمز L Y على ميو أي إن بتاع ال Y. طيب اللينس هو اللينس، والميو هي الميو، والنمبر اوف تيرنس هي النمبر اوف تيرنس، اصبحت مين؟ اي اوف اكس على اي اوف واي بتساوي 1 اوفر 9. يبقى الاي اوف اكس على الاي اوف واي بتساوي 1 اوفر 9. خلاص؟ اجي بقى على صعيد اخر. خلاص؟ هو اصلا بيسالني ايه؟ طيب اشوف كده، هل الاي اوف اكس على الاي اوف واي هيتساوي كلام من ده؟ لا. طالما they are connected to the same battery V equal IR same battery، يبقى معنى كده ان الفولتج ثابت، يبقى الـ I والـ R inversely proportional. يبقى لو الـ IX على الـ IY بتساوي 1 over 9، يبقى أفهم من كده ان الـ RX على الـ RY بتساوي 9 over 1. لا سوري، أنا آسف، هنا المفروض دي 9 over 1 لأنها
ماشيه معاها نفس الريشيو اللي ادهاني، فدي هي اللي هتتقلب، الريشيو دي هي اللي هتتقلب، هتبقى 1 اوفر 9. اوكي 1 اوفر 9 تمام. دي الار اكس على ار واي. طب الريزيستنس بتساوي مين؟ رو ال اوفر اي. جميل جميل، هعين الار واخليها مين؟ رو ال اوفر اي بتاعت الاكس ديفايدد تبقى تايمز رو ال اريا بتاعت الواي. ايه اللي هيحصل؟ هطير الرو مع الرو نفس الماتيريال، واللينث مع اللينث، فتصبح a of y على a of x بتساوي كام؟ يبقى ال a of y على ال a of x، a of y على a of x بتساوي 1 over 1 over 9 سوري سو 1 over 9 صح كده؟ يبقى معنى كده ان ال a of x بتساوي 9 times a of y. يبقى the cross sectional area of x is 9 times the cross sectional area of y. ليه لو رجعنا تبقى الإجابة letter B. تمام next. The coil of an AC dynamo consists of 600 turns. Area 25 centimeters square. If the coil rotated about an axis perpendicular to uniform magnetic flux B with constant angular velocity or angular speed omega, an induced EMF generated that is given to the relation كذا. طيب أنا أقدر أقول إن الـ Emax بتساوي ن ب الـ Emax بكام؟ 12.9 number of turns 600 ال area 25 times 10 to the power of negative 4 flux density بدور عليه الاوميجا اهي 100 باي واحط الباي ب 3.14 لانها انا عايز دبل فولت يبقى ده ساي يونتس يبقى ده لازم يبقى ساي يونتس فتطلع لك الflux density equals بالكالكليتور 2.7 times 10 to the power of negative 2. اوكي next. A light has fallen on a metal surface such that its frequency was greater than the critical frequency of the surface. Which of the following graphs represents the relation between the speed of emitted photons and the number of photons? A number of photons يعني the intensity. كل ما the intensity تزيد اللي يحصل للي speed remains constant طبعا. طبعا remains constant. ليه؟ لان السبيد اللي يغيرها الانرجي بتاعت الضوء اللي نازل وليس الانتنسيتي، والنمبر اوف فوتونز هي الانتنسيتي. اوكي السؤال اللي جاي جميل. لو فرضنا ان ده واير كاري كارنت بالشكل ده، يبقى الماجنتيك فيلد بتاعه هنا انتو بيج وهنا اوت اوف بيج. بص بس هنا اعمله ازاي بقى اوت اوف بيج؟ اوت اوف بيج هعمله كده. ايه ده؟ كل ما هبعد عن الواير الماجنتيك فلكس دنسيتي بتاعه بيقل، الديستانس بتزيد فالفلكس دنسيتي بيقل. اوكي خلي بالك عشان هنا لعب لعبه قذره في الكلام، قال لي ايه؟ ها ذا واير ماست بي موفد، وبيسال هنا على الواير. ايه اللي حصل؟ تعالى لي بقى هنا، تيجي نحط البلين اوف ذا كويل بالشكل ده في الحته دي كانه قاعد في الفلكس دنسيتي هنا. كويس، هو عايز ايه؟ عايز كارنت يمشي فيه كلوك وايز. فلو الكارنت ماشي كلوك وايز يبقى معنى كده ان حصل ماجنتيك فيلد انتو بيج. طيب يبقى الماجنتيك فيلد انتو بيج عكس الماجنتيك فيلد الاوت اوف بيج، فكانه بيقول له وحياه مامي ما انت مقلل وحياه، يبقى كان بيحصل ايه؟ بكأن بيحصل increase in flux، فهو بيقول له وحياة مامي ما انت مزود ال increase in flux. طيب يبقى الواير ذات، لو انا الواير بحركه لتحت يبقى الواير بينزل،
بيقرب، فيبقى الماجنتيك فلكس دنسيتي بتاعه بيزيد، فبيزيد الماجنتيك فلكس دنسيتي جوه الريكتانجلر كويل، فيقول له الريكتانجلر كويل وحياه مامي ما انت مزود ماجنتيك فلكس اوت اوف بيج، فيعمل له ايه؟ ماجنتيك فلكس انتو بيج. وعشان يبقى الماجنتيك فلكس انتو بيج يبقى الكرنت ماشي ان كلوك وايز دايركشن، وبناء عليه الاجابه بتاعت السؤال ده هتبقى دي. Two solenoids. They have the same length, radius, and permeability coefficient. The number of turns of the first double the number of double the second. So the ratio between the self induction, the ratio between the self induction, خلاص self induction. ثواني. Self-induction coefficient of the first coil and the secondary coil. طب احنا عارفين ان self-inductance بتساوي man squared over L. كويس. Two solenoids, they have the same length. They have the same radius, يبقى same cross-sectional area. And the same permeability coefficient. يبقى L1 على L2 equals N1 squared over N2 squared. Directly proportional in. بيقول لك بقى ايه؟ And the number of turns of the first double the second. يبقى لو second L يبقى ده 2 سوري N يبقى ده 2 N وسكوار. يبقى 4 N squared وهنا N squared اطير دي مع دي اصبحت ال L1 على L2 equals 4. يبقى ال L1 على L2 equals كام؟ 4. تمام؟ اوكي. Next. In the opposite figure, laser rays are obtained from, طبعا دي reflecting mirror ودي semi reflecting mirror, فالليزر بيخرج منين؟ من السيمي reflecting mirror اللي هي mirror 2. Next. Diode هيخش signal, دي digital signal زي ما تخش هنا، ما هو ديجيتال سيجنال يعني يا بوزيتيف يا نيجاتيف، ان او اوت اللي هو بنسميها ايه الباينري كود، يا سيركت سويتشد اون يا سيركت سويتشد اوف. باي يوزنج ذا اوبوزيت فيجر ذا فولتج اوف ذا اوتبوت سيجنال، فيبقى دخل 4 فولت على بالبوزيتيف على بي ان جانكشن فيخرج 4 فولت فتطلع الاجابه اي. نيكست. If the concentrations of the free electrons and holes, free electrons اللي هي الN, 10 to the power of 8 per centimeter squared, centimeter cubed, and holes اللي هي P, 10 to the power of 12 per centimeter cubed. So the concentration of free electrons on pure cousin, in pure, يبقى PN بتساوي NI squared. يبقى 10 to the power of 8 times 10 to the power of 12 اللي هي 10 to the power of 20 بتساوي ni squared. يبقى ni اللي هي number of holes or electrons of pure semiconductor equals 10 to the power of 10 per centimeter cubed. اوكي يبقى ده letter B. اللي بعدها in hydrogen atom the electron moves from the first energy level K L LK negative 13.6 electron volt negative 3.4 electron volt. فإذا انتقل الإلكترون من هنا لهنا يبقى الـ change في الإنرجي بتساوي negative 3.4 minus minus 13.6 فتطلع ب 10.28 الكترون فولت. يبقى لازم اديله 10.2 الكترون فولت. وبكده يبقى احنا حلينا مع بعض اكزام 3 كده خلصناه، موجود على القناه بتاعتنا، واللي عايز يتفرج وعايز يحل اهم حاجه بقولها لكم وهفضل اقولها، اتفرج على الفيديو بعد ما تحل، اغلط زي ما انت عايز، اشتغل وحدك، اغلط زي ما انت عايز، وبعدين اتفرج عشان تتعلم.
اما لو فضلت تتفرج من غير ما انت تعمل حاجه وتبذل مجهود، يبقى ما فيش اي حاجه حصلت، كأن ما فيش اي حاجه حصلت. easy come easy go. اشوفكم ان شاء الله مره جايه. سلام.